السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ പോരിശയാക്കപ്പെട്ട രാവിൽ സ്വലാത്തിനും മദ്ഹിനും വേണ്ടി ഒരുമിച്ച് കൂടിയിട്ടുള്ള നമുക്ക് ഇതേപോലെ നമ്മുടെ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരും മുഹബ്ബീങ്ങളും, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ ക്ലാസ്സിൽ മജ്ലിസിൽ മുടങ്ങാതെ പങ്കെടുക്കുന്നവർ, കമന്റിൽ ഖൽബിൽ സന്തോഷം പറയുന്നവർ എല്ലാവരെയും അല്ലാഹു ഒരുമിച്ച് കൂട്ടി അവന്റെ ജന്നത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബിന്റെ ചാരത്ത് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അല്ലാഹു അനുഗ്രഹിക്കട്ടെ. നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങൾ അല്ലാഹു മാറ്റട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഒരുപാട് പോരിശയാക്കപ്പെട്ട സ്വലാത്തുകളുണ്ട്. നമ്മുടെ മുറാദ് ഹാസിലാകുന്ന, രോഗങ്ങൾ മാറുന്ന, കുടുംബത്തിൽ സന്തോഷം ഉണ്ടാകുന്ന, കച്ചവടം നന്നാകുന്ന, ജോലി കിട്ടുന്ന, മക്കൾ നന്നാകുന്ന, മക്കളുണ്ടാകുന്ന നല്ല നല്ല മുറാദുകൾ ഹാസിലായി കിട്ടാനുള്ള സ്വലാത്തുകൾ. ആ പോരിശയാക്കപ്പെട്ട സ്വലാത്തുകളാണ് സെലക്റ്റഡ് ആയിട്ട് നമ്മൾ ഈ മജ്ലിസിൽ ഓതുന്നത്. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ തെറ്റുകൂടാതെ സ്വലാത്ത് ഓതുക. ആദ്യമായിട്ട് നമുക്ക് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദ് കമാ സ്വല്ലൈത അലാ ഇബ്രാഹീമ വഅലാ آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. إلى حضرة نبينا نبي الرحمة مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات أهل الخير كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وروي أن آمنة رضي الله عنها رأت حين وضعته صلى الله عليه وسلم نورا الله له قصور بصرى من أرض الشام. وروي أن آمنة رضي الله عنها قالت لما وضعته مددت عيني لينظر ولدي فلم نره ثم وجدته في المخدع وهو مكحول مدهون مختون ملفوف بثوب من الصوف الأبيض ألين من الحرير يفوه الطيب من جنابيه. فجعلت أنظر إليه وإذا منادي ينادي أخفوه عن أعين الناس. قالت فما كان غيبته وحضوره إلا كلمح البصر. فلما كنت متحيرة من ذلك إذا بثلاثة نفر قد دخلوا علي كأن وجوههم أقمار وفي يد أحدهم إبريق من الفضة ومع الآخر طست من الزبرجد الأخضر وفي يد الثالث حريرة بيضاء مطوية فنشرها فإذا هي خاتم يحير أعين الناظرين من شدة نوري. حمل بني وناوله لصاحب الطست وأنا أنظر إليه فغسله من ذلك الماء الذي في الإبريق 7 مرات ثم قال لصاحب اختم بين كتفيه بخاتم النبوة هو خاتم النبيين وسيد أهل السماوات والأرض أجمعين. وقيل لما ولد صلى الله عليه وسلم خمدت تلك الليلة نار فارس بعد الظرام ولم تكن خمدت قبل ذلك ب2000 عام. وارتج إيوان كسرى وسقطت منه 14 سرفا وغالت بحيرة ساوى وأصبحت أصنام الدنيا كلها منكوسا ورميت الشياطين من السماء بالسهب الثواقب فانبلج سحب الحق وبطل ما كان يعمله كل كاذب.
وروي عن يحيى بن عروة أن نفرا من قريش كانوا عند صنم من أصنامهم قد اتخذوا ذلك اليوم عيدا من أيامهم ينحرون فيه الجزور ويأكلون ويشربون قد عكفوا عليه يخوضون ويلعبون فدخلوا عليه فوجدوه مكبوبا على وجهه فانكروا عند ذلك عليه وردوه إلى حاله فانقلب انقلاب صاغر ففعلوا ذلك ثلاثا وهو لا يستقيم فلما رأوا ذلك أبدوا حزنا وتألما وأصبح العيد الذي كانوا فيه مأتما فقال عثمان بن الحويرث ما له قد أكثر التنكس إن هذا لينب حدث وأنسد وقلبه يصلى بالنار صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار في خير البريات يا صنم العيد الذي صفى حوله صناديد من نفد بعيد ومن قربي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار في خير البريات تنكست مقلوبا فما ذاك كلنا فمن حزننا قد دارت العير بالصعب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار لخير البريات فإن كنت من ذنب أعطينا فإننا نبوء بإقرار ونلوي عن الذنب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار في خير البريات وإن كنت مغلوبا ونكست صغيرا فما أنت في الأوثان بسيد الرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار في خير البريات ترمدى لمولود أضاءت بنوره جميع فجاج الأرض خوفا من الرعب صلاة وتسليم
وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات ونار جميع الفرس قد خمدت له وقد بات شاه الفرس في أعلام الكرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات فيا لقوسين يرجع الله عليكم وهم دو إلى الإسلام والمنزل الرحب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات اللهم صل وسلم وبارك عليه. قال ابن إسحاق لما كان اليوم السابع ذبح عنه جده عبد المطلب وقام بيمده كما يجب ودعا قريشا وأطعمهم وأكرمهم فلما أكلوا قالوا يا عبد المطلب ما سميت ابنك؟ قال سميته محمدا اللهم صل وسلم وبارك عليه. فقالوا قد رغبت عن أسماء آبائك قال أردت أن يحمده من على الغبراء محمدا سموا نبي الهدى وهو حق الناس بالحمد صلى عليه الله ما شرقت شمس الضحى في ذلك السعد فلما كان وقت ظهور أسراره وإشراق الكون بأنواره فبينما آمنة رضي الله عنها في بيتها وحيدة مستأنسة ببركاته وهي فريدة ولم تشعر إلا وقد أشرق في بيتها النور وعمها الفرح والسرور وأقبلت الملائكة والحور وحف حجرتها أنواع الطيور وهي تسمع لازدحامهم واحتفالهم بقدوم الحبيب همسا وكيف لا وسيد العالمين في بيتها أمسى صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم صل رب العالمين على سيد الكونين والسرج إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى سرج صل رب العالمين على سيد الكونين والسرج وجهك والله حجتنا يوم يأتي الناس بالحجج صل رب العالمين على سيد الكونين والسرج
ومريلا أنت زائره قد أتاه الله بالفرج صل رب العالمين على سيد الكونين والسرج فاز من قد كنت بغيته والسما في أرفع الدرج صل رب العالمين على سيد الكونين والسرج بذلا في الحب مهجته سميحا بالروح والمهج صل رب العالمين على سيد الكونين والسرج يا كريم الجود راحته فكفيت البحر واللجج صل رب العالمين على سيد الكونين والسرج أنت منجينا من الحرق من لهيب النار والأجج صل رب العالمين على سيد الكونين والسرج ذنبنا ما حيل يمنعنا من ظروف الدمع والعجج صل رب العالمين على سيد الكونين والسرج حبكم في قلبنا محو من رئين الذنب والحرج صل رب العالمين على سيد الكونين والسرج صبكم والله لم يقب لكمال الحسن والبهج صل رب العالمين على سيد الكونين والسرج إننا نرجو لشافعنا لصلاح الدين والنهج صل رب العالمين على سيد الكونين والسرج وهو نجانا من البلوى طيبه في العالم الأرج صل رب العالمين على سيد الكونين والسرج ربي وارزقنا زيارته قبل قبل الروح والخرج صل رب العالمين على سيد الكونين والسرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرد صل رب العالمين على سيد الكونين والسرج اللهم صل وسلم وبارك عليه അൽഹംദുലില്ലാ തഖബ്ബൽ അല്ലാഹു പരിപൂർണമായി സ്വീകരിക്കട്ടെ, നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യട്ടെ, മൗലിദ് അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ, ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇനി നമുക്ക് പരിശുദ്ധമായ സൂറത്തുൽ മുൽക്ക് പാരായണം, അത് നമുക്ക് ഒഴിച്ചുകൂടാൻ പറ്റാത്തതാണ്. അൽഹംദുലില്ലാ എൻ്റെ കൂടെ എല്ലാവരും തെറ്റുകൂടാതെ പാരായണം ചെയ്യാം. അത് കഴിഞ്ഞിട്ട് ആത്മാർത്ഥമായിട്ട് എല്ലാം കൂടെ നമുക്ക് ദുആയിൽ ചേർക്കാനുള്ളതാണ്, ഓർക്കാനുള്ളതാണ്. പ്രത്യേകം നമ്മൾ ദുആയിൽ കൂടെ പങ്കെടുക്കണം. എന്നിട്ട് വേണം നമുക്ക് പിരിയാൻ. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ, ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. സൂറത്തുൽ മുൽക്കിലേക്ക് കടക്കാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا
ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين
فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق الله مولانا العظيم അൽഹംദുലില്ലാഹ് തഖബ്ബലല്ലാഹു അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹ്. ഇനി നമുക്ക് ഒരു ഫാത്തിഹ നമ്മുടെ എല്ലാ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരെയും മരിച്ചുപോയവരെയും പ്രത്യേകിച്ച് ഈ പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വലിൽ വഫാത്തായി പോയ മുഴുവൻ സ്വാലിഹീങ്ങളെയും നമ്മുടെ വേണ്ടപ്പെട്ടവരെയും എല്ലാവരെയും ചേർത്തുകൊണ്ട് നിയ്യത്ത് വെച്ചുകൊണ്ട് ഒരു ഫാത്തിഹ. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله مولانا العظيم تقبل الله. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസീദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ്, നിങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും ഒരുമിച്ച് കൂടിയതും ഒരുമിച്ച് കൂട്ടിയതും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, എല്ലാത്തിന്റെയും മിത്ല തവാബ്, എല്ലാത്തിന്റെയും സബബായ ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യ റൗള ശരീഫിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, സുഹദാക്കൾ, ഖൈർ ഇൽമ സ്വലാഹിന്റെ ആളുകൾ, ഞങ്ങളുടെ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ, വല്ലുപ്പമാര്, വല്ലുമ്മമാര്, കാരണവന്മാര്, ഉസ്താദുമാര്, മശായിഖന്മാര്, അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് വേണ്ടപ്പെട്ടവര്, ഞങ്ങളെ വേണ്ടപ്പെട്ടവര്, അല്ലാഹുവേ
പഠിച്ചവരെ, ഞങ്ങളുടെ എല്ലാം പള്ളിയുടെ ചുറ്റുഭാഗത്ത് ഖബറിൽ കിടക്കുന്നവര്, എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ, പ്രത്യേകിച്ച് പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വലിൽ വഫാത്തായി പോയ മുഴുവൻ സ്വാലിഹീങ്ങൾ അവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. നിങ്ങളുടെ ഖൽബിൽ ആരെല്ലാം മുറാദിലുണ്ടോ, ആരെല്ലാം ഉദ്ദേശത്തിലുണ്ടോ അവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. പഠിച്ചവരെ, അല്ലാഹുവേ, നിങ്ങൾക്ക് നീ ഇജാബത്ത് തരണേ അല്ലാഹ്. നിന്നോടല്ലാതെ ചോദിക്കാൻ നിങ്ങൾക്ക് മറ്റാരുമില്ല റബ്ബേ. നിന്റെ ദർബാറിലേക്കല്ലാതെ സാധുക്കളാണ് ഞങ്ങളുടെ കരങ്ങൾ നീട്ടാ മറ്റൊരിടവും ഞങ്ങൾക്കില്ല റബ്ബേ. ഞങ്ങളോട് പിന്നവാ എന്ന് പറയല്ല റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് അഫൂ നൽകണേ അല്ലാഹ്. ഒരുപാട് തെറ്റുകൾ അപരാധങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ്. ഞങ്ങളുടെ കണ്ണ് മോശമാണ്, കാത് മോശമാണ്, നാവ് മോശമാണ്, ഖൽബ് മോശമാണ് റബ്ബേ. നീ ഞങ്ങൾക്ക് മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിന്റെയും പരിശുദ്ധമായ അബ്ബേ ഈ രാവിന്റെയൊക്കെ പോരിശ കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ ബറക്കത്തും നിങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മദദും നദറും നസ്റുമുള്ള വീടും കുടുംബവുമാക്കി ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളെ മാറ്റണേ അല്ലാഹ്. പഠിച്ചവരെ, അവിടുത്തെ റൂഹിന്റെ സാന്നിധ്യമുള്ള വീടാക്കണേ അല്ലാഹ്. മജ്ലിസാക്കണേ റബ്ബേ. പഠിച്ചവനെ, ഞങ്ങളുടെ എല്ലാ രോഗങ്ങൾക്കും ശിഫാ നൽകണേ അല്ലാഹ്. നിങ്ങൾക്ക് താങ്ങാൻ കഴിയാത്ത, പിടിച്ചു നിൽക്കാൻ പറ്റാത്ത വേദനയുള്ള മാരകമാണ് രോഗങ്ങളൊന്നും തരല്ലേ അല്ലാഹ്. ദുആ ചെയ്യുമ്പോ ആമീൻ പറയുമ്പോ ഞങ്ങളിൽ, ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ, ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ടവരിൽ, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മുഹബ്ബീങ്ങളിൽ ഞങ്ങളോട് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരിൽ എത്ര പേരാണ് അല്ലാഹ്. മാരകമാണ്, പല നിലക്കുമുള്ള രോഗങ്ങളുള്ളവരുണ്ട് റബ്ബേ. പടച്ചവനെ ശിഫാ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ആരോഗ്യത്തോടെ ആഫിയത്തോടെ ജീവിത തിരക്കിനിടയിൽ കുടുംബത്തിന് വേണ്ടി അധ്വാനിക്കുന്നതിനിടയിൽ റബ്ബേ, ഇന്ന് ഞങ്ങളുടെ മരണത്തെക്കുറിച്ച് ഞങ്ങൾ മറന്നുപോയി അല്ലാഹ്. നേരം വെളുത്തിട്ട് എത്രയോ കൊച്ചുമക്കള് മരിച്ചു പോയിട്ടുണ്ട് റബ്ബേ. ഇന്നത്തെ രാത്രി ഞങ്ങളിൽ ആരൊക്കെ മരിക്കേണ്ടവരാണെന്ന് ഞങ്ങൾക്കറിഞ്ഞൂട റബ്ബേ. നിന്റെ തീരുമാനത്തിലാണതൊക്കെ റബ്ബേ. ഞങ്ങൾക്ക് ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാഹ്. ആഫിയത്ത് നൽകണേ റബ്ബേ. ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹക്ക് കൊണ്ട്, റബീഉൽ അവ്വൽ മാസത്തിന്റെ ഹക്ക് കൊണ്ട്, ഈ രാവിന്റെ സ്വലാത്തിന്റെ മദ്ഹിന്റെ മജ്ലിസിന്റെ ഹക്ക് കൊണ്ട് റബ്ബേ ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാഹ്. ആഫിയത്ത് നൽകണേ റബ്ബേ. പഠിച്ചവരെ, ഞങ്ങളെ പെട്ടെന്നങ്ങ് മരിപ്പിച്ചു കളഞ്ഞ് എട്ടും പൊട്ടും തിരിയാത്ത ഞങ്ങളുടെ കുഞ്ഞുമക്കൾ യതീം കുട്ടികളായി വളരേണ്ട അവസ്ഥ നീ തരല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ, നിന്റെ കാവല് കൊണ്ടാണ് ഈ നേരം വരെ ഞങ്ങൾ എണീറ്റ് നടന്നിട്ടുള്ളത്. നിന്റെ കാവല് ദായിമാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവരെ, ഞങ്ങളുടെ എല്ലാ മേഖലകളിലും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഐശ്വര്യം സലാമത്ത് നൽകണേ റബ്ബേ. എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾക്കും മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാഹ്. നിങ്ങളെ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وتب علينا إنك أنت التواب